نمبر تے سر اساں آپ کھاݨا کھاوݨا۔ بالکل۔ ہیں؟ اگر صفائی نہ رکھوں تاں کیا فائدہ ہے؟ اڳوں وی انسان آوݨے کھاوݨ واسطے۔ ٻچے آوݨے، عورت آوݨے، مرد آوݨے، کہیں آوݨے۔ سمجھ رہے ہو نا؟ صفائی نال خدائی ہے سر۔ پہلے صفائی۔ بالکل۔ ول کھاݨا اساں سالݨ او بݨینے ہیں جیڑھا شام کوں مک ونڄے۔ اگر بچ ڳئے، حافظ صاحب دا گھر ہی ہے، میݙا گھر ہی ہے، ادھا او چاتی ویندے، ادھا میں چاتی۔ زبردست۔ پروسا سالݨ اساں کیا نہیں رکھیندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سارے علاقے دا ہک اینجھا ہوٹل، علاقے دا کیا، تساں مظفر گڑھ ضلع وچ ݙیکھ گھنو، تہاکوں اتنا اچھا تے سستا ہوٹل کائنا ملسی۔ معیاری کھاݨا، اساں آپ کھاݨا کھانے ہیں اتھوں، ساݙا نال سکول ہے بالکل، تے ساݙا دل کریندے بھئی پہلے اساں ہک ٻئے ہوٹل توں کھاݨا کھاندے ہاسے، لیکن ساݙا دل ہک ݙو دفعہ اتھوں کھاݨا کھادا، ساݙا دل کر ڳئے بھئی اساں مستقل کھاݨا اتھوں کھاؤں، کیونکہ معیار انہاں دا وی اتنا اچھا ہوندا ہے کہ ساکوں ایویں پتہ لڳدے جیویں اساں گھر دی روٹی کھاندے ٻیٹھے ہوں۔ جتنا وی سارے اساتذہ کرام ہن، بڑا انہاں دا دل خوش تھیندے اتھاں جیڑھے ویلے کھاݨا کھاندے۔ اتنا سستا تے ماشاءاللہ زبردست کھاݨا، رڄ کے روٹی کھاندے ہیں، لیکن بڑا ہی مزہ آندے۔ سر، پیسے وی اتنا زیادہ کائنی، ٻہوں ہی زیادہ سستا ہوٹل ہے، تے لہذا میں تہاکوں گزارش کریساں کہ تساں انہاں کنے پچھو کہ کیا راز ہے اتنا، ایں مہنگائی دے دور وچ اتنا سستا ہوٹل تے اتنا اچھا معیاری کھاݨا، جیویں بندہ گھر دا کھاݨا کھاندے، اوندی وجہ کیا ہے؟ تو قاری صاحب کھڑے ہن، ہوٹل دے مالک، او انہاں کنے پچھدے ہیں کہ کیا راز ہے اتنا۔ صفائی دا وی بہت ہی زبردست معیار انہاں دا، ماشاءاللہ، بڑا ہی مزہ آندا ہے۔ اے ہوٹل دے مالک ہن سئیں، ماشاءاللہ۔ انہاں کنے پچھدے ہیں کہ کیا سوچ کے انہاں ہوٹل لایا ہے، انہاں دا مقصد کیا ہے؟ اساں ایہ ݙسو، تہاݙا مقصد ہوٹل لاوݨ دا، اتنا سستا کھاݨا، اگر تساں اتنا بچت ہوندی کریندے وے، نہیں کریندے، کیا ہے کوئی؟ سر، بس الحمدللہ ساݙے گھر دا خرچہ چلے پیا، یار دوست احباب آون جاون پئے، اپݨے شہر دی عزت بݨی رہوے، تاکہ ساݙا رزق وی حاصل تھیوے پیا، نیک لوگاں دی تمنا وی پوری تھیوے پئی۔ میرے اللہ والے لوگ اگر کھاݨا شاݨا کھا ونڄن، انہاں دی دعا برکت دے نال ساݙا الحمدللہ سسٹم بہترین چلدا پیا۔ اچھا، تساں اے ݙسو، تہاݙے کولوں کیڑھی ٹائپ دے لوگ اتھاں کھاݨا کھاوݨ آندن؟ کوئی امیر لوگ آندن، کوئی غریب آندن، کیڑھے قسم دے لوگ آندن؟ اکثر اوقات تے سر جی ٻہوں زیادہ غریب جیڑھے لوگ ہن، شودے مزدور لوگ ہن، بھٹھے تے محنت مزدوری کرݨ والے، بسترے نال ایویں شہر دے وچ محنت مزدوری کرݨ لوگ او آندن۔ چوز کیتے، ہک تاں روٹی انہاں دی بڑی زبردست روٹی ہوندی ہے، نرم بالکل، جیویں گھر دے تندور دی روٹی پکی ہوئی ہوندی ہے۔ ایویں محسوس تھیندا ہے جیویں بندہ گھر تے روٹی کھاندا ٻیٹھا ہووے۔ ادھا بازار ہی ادھا، کݨک دا بندے بھی آٹا۔ ایسے ہی زیادہ کݨک دا ہوندے، گھٹ جیڑھا نا شہر دا ہوندے، کیونکہ شہری آٹا ربڑ دی کلی روٹی تھی کھاوݨ تے دل نہیں کردا۔ جیڑھا کݨک دا آٹا ہے نا، ماشاءاللہ تے سبحان اللہ۔ تساں گھروں سپیشل بݨویندے وے یا بازار توں گھندے وے؟ نہ، نہ، گھروں بݨویندے، ساݙے اپݨے کݨک دے داݨے ہوندے سارے۔ اچھا۔ انہاں کوں چاتا، چکی تے پسوایا، پسوا کے تے انہاں کوں جیڑھا نا استعمال کیتا۔ اچھا سر، اے ہر بندے کیتے ہکو آٹا استعمال کریندے وے یا کہ او جیڑھے زمیندار ہن انہاں کیتے خصوصی؟ نہیں سر، سارے واسطے یکے ہکو جیہا۔ اچھا۔ زمیندار ہے، غریب ہے، سارے واسطے ہک برابر۔ اچھا۔ کتنی یعنی کہ تساں جیڑھے لوگ تہاݙے کولوں آندن کھاوݨ، او چوکھے لوگ آندن، ݙیہاڑ چوکھے لوگ آ ویندے سن جو تہاݙے کولوں روٹی کھاوݨ؟ ماشاءاللہ چنڳے لوگ آ ویندن، بھٹھے توں وی 15، 20 بندے آ ویندن، بھلا آرا ہے لکڑیاں والا، اتھوں وی بندے آ ویندن، سمجھ رہے نا، مزدور قسم دے ٹائپ دے بندے او وی آ ویندن۔ اللہ پاک برکتاں پا ݙیندے سر۔ اچھا، اے جگہ تاں ٻہوں محدود ہے، چھوٹی جئی جاہ ہے، ایں جاہ دے وچ کیویں مطلب اے بندے آندن اتنا، ٻہندے کیویں؟ او حساب بݨدے، ہݨ ساکوں اے پتہ ہے جیڑھی بھٹھے دی ٹیم آوݨے، او آوݨے 2 وڄے۔ دکانداری ساݙے 12 وڄے شروع تھی ویندی ہے۔ صحیح۔ سمجھ رہے ہو نا سر؟ ول 1 وڄے سکول تے، 1:30 وڄے مثال طور سکول دی چھٹی تھئی، 2 وڄے، جتنی وڄے چھٹی تھئی، اتنی وڄے مقصد ہے ماسٹر صاحب ہوری آ ڳئے، سارے دوست بھرا سارے رل مل کے کٹھے آ ڳئے۔ اے جگہ جو تساں انتخاب کیتا، تساں ہوٹل دے مالک ہیوے، تساں اے ݙساؤ کہ اے ماڑھا شہر کوں کیوں تساں سلیکٹ کیتے کہ باقی، حالانکہ ٻہوں جہیں ہن جتھاں کہ بڑے لوگ، زمیندار، پیسے والے لوگ رہندن، او تہاکوں تاں ٻہوں زیادہ پیسے ݙیسن ہک کھانے دے اتے۔ تساں اتھاں ایوریج کھانا استعمال کریندے، یعنی کہ ٻہوں گھٹ پیسے گھندے وے سݨیے سے، تے کھانا ٻہوں زیادہ مقدار وچ ݙیندے وے۔ بس سر جی وجہ اے ہے، سارے گھر اتھاں ڳئے۔ اچھا۔ گھر دی وجہ کنے اپݨا قریبی ہے، شہر ہے، قصبے دا۔ اچھا۔ ایں وجہ کنے اتھاں رہائش وی ہے، گھر وی ہے، ایں وجہ کنے اتھاں رہندے پئے ہیں، تاکہ غریب لوکیں دی دعا وی قبول تھیوے پئی۔ الحمدللہ سارا وی سسٹم چلدا رہے۔ اچھا، اے ݙسو کہ بھئی تساں اے سالن جیڑھے بݨیندے وے تساں، اے کیویں معیار دا کیویں تساں بندوبست کریندے ہو؟ اچھا معیار کیویں پتہ لڳدے کہ بھئی ہݨ اچھے معیار دا کھانا پک چکے؟ الحمدللہ سر، جیڑھے سالن تیار تھی ویندے، اساں اوکوں چیک کریندے ہیں، آپ پہلے کھاندے ہیں، استعمال کریندے ہیں، اوندے باوجود ولا ݙیہدے ہیں بھئی ایندا کیا رزلٹ ہے۔ اگر مثال ہے کوئی سالن ٻیا کوئی چینج کرݨا ہووے تاں کر ݙیندے ہیں۔ اگر او معیار دے مطابق ٹھیک بݨیا پیا ہوندے تاں ول اوکوں استعمال کریندے ہیں، گاہکیں کوں ݙیندے ہیں، آپ وی کھاندے ہیں۔ ہوٹل الحمدللہ میرا اپݨا نویکلا ہے، جیڑھی دکان ہے کرائے دی ہے۔ اچھا، اے چند ہک تہاݙے گاہک آئے ٻیٹھے، انہاں کولوں پچھدے ہیں بھئی تہاݙا کیویں معیار ہے، تو کھانے دا کیا حساب کتاب کریندے ہو؟ اجازت ہے؟ پچھ۔ ہاں سر، اے تساں اتھاں ہوٹل دے اتے آئے وے، باقی بازار ہے، بہترین ہوٹل وی کھڑن، تساں انہاں کوں چھوڑ کے ایں ہوٹل تے کیوں آئے وے؟ سئیں، ساݙا اتھوں نال سکول ہے، اساں اتھاں کر کم کریندے ہیں، ول اتھائیں آندے ہیں، کھاݨا انہاں کنے، مولوی صاحب ہوراں کنے کھاندے ہیں۔ ہک تاں انہاں دا کھاݨا ٻہوں معیاری ہوندے، صاف ستھرا ہوندے، جیویں گھر دے مصالحے ٻہوں کم ہوندن تے کوالٹی دے اعتبار نال اے ٻہوں اچھا ہوندے، جیڑھا ساݙے صحت دے ماحول دے مطابق ٻہوں بہتر ہے۔ ول انہاں the rate we ساݙے ہیندے مطابق ہوندے، علاقے دے حساب کنے ٻہوں کم ہوندے۔ قاری صاحب بڑا معیاری کھاݨا وی ݙیندن تے تھوڑے پیسے نال۔ بھئی اے ساݙا جیڑھا مین مقصد ہے۔ مہربانی سر۔ اچھا بھائی جان، تساں ݙساؤ کہ بھئی تساں اتھاں کر آندے وے، روزانہ کھاندے وے یا کݙہیں کݙہیں آ تے کھاندے وے اتھاں؟ اے روزانہ کھاندے ہیں۔ روزانہ کھاندے وے؟ جی، الحمدللہ۔ اور اے ݙسو کہ بھئی اتھاں کر آوݨ دی وجہ کیا ہوندی ہے کہ تساں ٻیاں ہوٹلاں چھوڑ کے ایں ہوٹل کوں آ تے اے کریندے وے، اتھوں کے کھاندے وے؟ ٻنہیں ہوٹلاں تے مہنگائی لڳدی ہے ساکوں۔ مہنگائی زیادہ ہے؟ جی۔ اور اے سستا کیویں، تہاکوں کیویں سستا لڳدے؟ اے کم از کم 30، 40 روپے دا فرق پئے ویندے ساکوں۔ یعنی کہ تہاݙے کول ٹوٹل پیسے کتنے کھانے دے پئے ویندن؟ ساݙے کولوں تقریباً 50، 60 روپیہ پوندے۔ اچھا، صرف 50، 60 روپیہ؟ جی۔ اور او کھانا پیٹ بھر کے کھاندے وے یا مطلب؟ الحمدللہ، پیٹ بھر کے کھاندے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، اے سچ ہے کہ بھئی تساں جیڑھی گریوی گھندے وے، او اتنی ہوندی ہے کہ تساں جیویں پہلی دفعہ جیویں گھدی ٻیٹھے، او اتنی ہوندی ہے کہ یا میں صرف سݨی ودا ہاں؟ جی، جی، اتنی ہوندی ہے۔ ٹھیک ہے سر۔ اچھا سر، اے اساں ہݨ چند ہک بندے کولوں، انہاں کولوں ایہو پچھدے ہیں۔ اچھا قاری صاحب، اے تساں تاں جو کجھ فرمایا، جو کجھ ݙسایا کہ بھئی اچھا کھانا وی پکیندے ہیں، بہترین انداز نال پیش وی کریندے ہیں، رڄ کے کھویندے ہیں، اور پیسے وی بالکل معمولی جیہے گھندے ہیں ایں مہنگے دور دے وچ۔ کیا اے تہاݙے ہمسائے جیڑھے نال نال دکاندار ہن، کیا اے تہاݙے بارے کیا گمان رکھدے ہن؟ کیا انہاں کولوں پچھ سڳدے ہیں؟ الحمدللہ سئیں، پچھ سڳدے ہو، بالکل پچھ سڳدے ہو، تہاݙا حق ہے ایں چیز دا پچھݨا۔ شکریہ۔ اے دکاندار بس چھٹی ہوئی۔ اچھا، اے ساݙے نال ہی بالکل دکان ہے ایں بندے دی، اور اے بندہ جیڑھا نا، اے ہݨ ویسے دکان بند کیتی ویندے، تے ایں کولوں پچھدے ہیں جا کے انہیں بھائی اور بسم اللہ ہوٹل والے دا کھانا کیویں ہوندے؟ کھانا ماشاءاللہ چنڳا ہوندے، اچھا کھانا ہوندے اور سستا وی ہے۔ سستا ہوندے؟ کھانا اچھا ہوندے۔ اچھا، ذرا اچا لیسو۔ کھانا ماشاءاللہ انہاں دا اچھا ہوندے اور سستا ہوٹل ہے۔ اچھا، تساں اتھوں کھانا کھاندے ہوندے وے؟ جی، جی، اساں اتھوں کھانا کھاندے ہوندے ہیں۔ کتنے دا پئے ویندے؟ 50 روپے دا بس۔ صرف؟ اور رڄ کے کھاندے وے یا؟ رڄ کے کھاندے ہیں۔ اچھا، ٹھیک، شکریہ۔ اچھا، اے بالکل ݙوجھی سائیڈ تے کوئی دکاناں نے، انہاں دے دکانداریں کولوں پچھدے ہیں کہ اے کھانا کتھوں کھاندن تے اے ݙسیسن اپݨے بارے کہ بسم اللہ ہوٹل والے کیویں کھویندن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ الحمدللہ سر۔ کاروبار چنڳا چلیا پئے؟ شکر الحمدللہ سر۔ اچھا بھائی جان، اے تہاݙے نال بسم اللہ ہوٹل ہے، اے تساں ݙسا سڳدے ہو کہ بھئی اے کینجھے بندے نے؟ بالکل سر، اچھے بندے نے۔ اچھا، اے کھانا کیویں پیش کریندن تہاکوں؟ صاف ستھرا کھانا پیش کریندن۔ اور معیار انہاں دا کھانے دا کیویں ہوندے؟ اچھا معیار ہے بھائی جان۔ اور ریٹ کیا ہوندے؟ ریٹ we مناسب ہوندے بھائی جان۔ اچھا۔ جی۔ اور اے جیڑھا پیٹ بھر کے کھویندن یا اے صرف ڳالھیں ہن کہ بھئی پیٹ بھر کے کھویندن؟ ٹھیک ہے سر، مہربانی سر۔ اچھا، اے ݙوجھی نال ہی بالکل اے ݙوجھی دکان ہے سئیں۔ اساں اے بسم اللہ ہوٹل دے بالکل اے ݙوجھی دکان ایں سائیڈ تے، تے انہیں کولوں پچھ گھندے ہیں کہ اے جو کجھ انہیں ݙسایا بسم اللہ ہوٹل والے، کیا اے سچ ݙسائے نے؟ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ اچھا بھائی جان، اے ݙسو کہ بھئی اے جیڑھے بسم اللہ ہوٹل والے ہن، اے کیا رڄ کے واقعی کھانا کھویندن؟ سݨے سے۔ الحمدللہ سئیں، بہت اچھے بندے ہیں۔ اچھا، کیویں معیار انہاں دے کھانے دا کیویں ہوندے؟ بہت اچھا معیار ہے، سادہ سودہ ماحول ہے۔ ہاں۔ اور سستا ماحول ہے۔ اچھا، اے وی بندے بھائی جان ہوری نال دے اتھوں دے دکاندار ہن تے انہاں دی دکان دے نال ویسے گپ شپ لاوݨ دی خاطر آئے ہن۔ انہاں کولوں پچھ گھندے ہیں کہ واقعی اے بسم اللہ ہوٹل والا صحیح آکھدا پئے کہ بھئی سستا کھانا کھویندن اور معیاری کھانا ہوندے؟ معیاری اچھا ہے بالکل۔ اور اے گھر دا آٹا، سݨے سے بھئی گھر دا آٹا استعمال کریندے، کیا اے وی سچ ہے؟ بالکل، بالکل۔ اچھا، کم ریٹ اچ کھویندے؟ معیاری اچھا ہے۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ اچھا، اے وی اتھوں دے زمیندار بندن۔ اچھا، ہک منٹ ݙیو، ہک منٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، تساں بسم اللہ ہوٹل توں کوئی کھانا کھادے؟ جی الحمدللہ، کھاندے رہے نے۔ اچھا، اے کھانا کیویں پیش کرن کہ سستا سݨیا سے، سستا ہوٹل؟ جی الحمدللہ، سستا ہوٹل ہے۔ اچھا، پیٹ بھرا کے کھویندن یا مطلب ایویں صرف؟ پیٹ بھر تے تاں نہیں کھاوݨا چاہیدا ہوئے۔ ہاں۔ تے لیکن صحیح ہے، ماشاءاللہ اچھا معیار ہے نا۔ اچھا۔ پاوے پکیندن ہفتے اچ ہک دفعہ۔ اچھا۔ او اے حالی تک اساں نہیں کھا ݙٹھے۔ اچھا۔ جیڑھا نا انشاءاللہ ہݨ جیڑھا پکیسن، تہاکوں کھویسن، ولا اساں مزید انہاں دے بارے ݙسیسوں۔